ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اصغر برانڈ 2 کوں جلدی۔ میرے کو پاگل تھی ڳئے، لائک کیا تھی ڳئے؟ توں پاگل۔ سبسکرائب کر۔ اے کے اے ودے چور ٻیا آ ڳئے ہک۔ سارے ہم پٹی پین۔ اڄ میں کھلے کم سو آ ڳئے۔ یوٹیوب چینل اصغر برانڈ، جلدی جلدی میرے سبسکرائبر سپورٹ کرو، میرے یوٹیوب چینل کوں سپورٹ کرو۔ ایں ٹائم آپدے گھر کھڑا ہیں، والا کوئی کہے، او کوئنٹنٹ لبیرا ہوتا، کوئنٹنٹ۔ اے ساری جوار کھڑی ہے۔ آ ڳئے۔ چار۔ کاکا اوئے، بھاجا، بھاجا، ہم پٹی پین تیرے، اے ݙیکھ۔ اے تیرے ہم پٹی پین، اے ݙیکھ۔ ہک بھڄ تھی ڳیا، حسن تھی ڳیا، اے ہاشم تھی ڳیا، اور او پرلا۔ اے ݙیکھ۔ جاوید۔ اے کے اے ودے چور ٻیا آ ڳئے ہک۔ سارے ہم پٹی پین۔ اڄ میں کھلے کم سو آ ڳئے۔ اے گنجے دے کم ݙیکھو، اے ݙیکھ۔ اے ݙیکھ۔ اے بھی ہاشم دے کم ݙیکھو۔ بھاجا وے، بھاجا، بھاجا وے۔ اوئے، اوئے، چاہے کیا، کیوں لڑدے پیو آپس وچ؟ ہاں؟ اوئے، بہت صحیح۔ السلام علیکم۔ صحیح حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ بہت صحیح، مولوی عباس، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اصغر برانڈ 2 کوں جلدی۔ میرے کو پاگل تھی ڳئے، لائک کیا تھی ڳئے؟ توں پاگل۔ سبسکرائب کرو۔ یا سئیں اڄ آئے ٻیٹھے بندہ سعودی توں، ہوں ملݨ واسطے ویسے جام ظہیر کوں۔ جام ظہیر کوں ڄاݨدے ہو؟ واقعی آ ڳئے جام ظہیر یا؟ ہاں۔ کلو والا ملݨ کیا کیا؟ بند کر ݙے تھی، بند کر ݙے، اڳی تے۔ اے نہ یار۔ ہار ݙکھال وے۔ ہار ݙکھال وے، ہار۔ اے ݙیکھ۔ اے تے سئیں، اے ݙیکھ۔ تلا راہندے پن، تلا۔ اڳے تلا راہندے سے۔ ہاں، صحیح۔ تلا راہندے سے۔ ہیلو، کیا حال ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ جے جے۔ ہاں؟ جے جے۔ کیا؟ جے جے۔ کیا خرابی؟ جے جے۔ جے جے۔ اے ݙیکھ سئیں، اے تلا راہندا پئے، اے ݙیکھ سارے۔ اے ݙیکھ۔ اے ݙیکھ۔ نفا پومی۔ یا یا۔ یا یا۔ یو پلا۔ اے سارا تلا راہندا پئے۔ پٹھے کم کرے پئے۔ ہاں؟ پٹھے کم نہیں۔ پٹھے کم نہیں۔ ہاں۔ پٹھے کم کرے پن، جو کرے نے پٹھے کم کرے نے۔ ہاں، غلط۔ اے سئیں تیرے دی ماشاءاللہ ستور دی شام، ماشاءاللہ دے خوبصورت۔ اے سیٹھ پنجو کے کل ایں کوں بندے کوں کجھ تھی ڳیا، ایں بندے کوں، ایں بندے کوں کرائے کھڑے۔ بے ہوش تھی ڳیا، سئیں روٹی کنا کھادی ودا۔ تے ہیں جدے بندہ بے ہوش تھی ڳیا اے۔ ڳئے سئیں گنجا صاحب۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ میں سو پومی۔ میں کنے کنا، پہلے کنا کرا گئی، ہور کنے کنا۔ رہی ڳئے وے۔ رہی ڳئے، شاباش، رہو، رہو، رہو۔